شقد هسه هذا؟ الساعة 7، 3:30 أو 4:30. 17 عندكم. 17 الساعة ما تقدر تسويها. 5 يعني. هذاك ما بشحن، ما شحن على التلفون. ليش فاصلة؟ هذاك بيشحن مبلى. بي 29. حطوا على الشحن، حطوا. يلا. ببجي. هذا راسي. كتر تلقلق بنهار ابن غربة ذاك ملبلب عندهم وتجيب له التلفون. ما تلبلب 500 تصير ولا 1000 تصير. تعال. وين؟ سامع باب. رايح علي. بس اجيب اطق الباب هذا، اجيب له غفر واغفر. ليش؟ تعال لما غيرتيني، ها؟ ما تقولين بالليل. شو نعرف من نهار قلت لك حتى قلت لك فريم تقول عاد ان الخمسة تروح تشوفين النهار هاي ما قلت لك بنت تروح. قلت شو قال شو بكره. قلت ما تهيرني معاش حبسه اسمي قال ما ادري شو قلت على الخيار بندور كذا. لا والله الواحد يروح حابس خيار ولا دور. هاني والله قد بس جايبات الجاس بعتيلي شوي صفحة الحمد لله جابت الجراحة. نزلها واخرج فورا. شنو؟ لا دخلت انا مرة تو بعثت على خاص الفرق، هسه انا بعثت كان حسبت حساب.